اليوم نريد نحكي لكم قصة خاتون والشايبة لدورة الجيزة لعيون خالي سمعة والشيخة وكل قوم الشيخة والبو محمد حياهم الله، نقول وعمر السامعين يطول. هذا يا جماعة كان بي الشايب ميسور الحال، الله منعم عليه، عمره بال85، رمال مرض فترة من الفترات وقام على حيله وصحة، قام يمشي على رجليه، قضى بحلق ولاده، يا ولادي جوزوني والله اريد الجيزة. ولده مشان ما يكسرون بخاطره، والله يابا رحنا على فلان ما يفعل يمضي، رحنا على فلان ما يفعل يمضي. أزلمة حس انه ولده ما يريد يجوزه، له صديق متحزن بيه، اول الدايرين بلاد ومعاشرين عباد. قام درب له مرسال من جوا لجوا، وقال للمرسال تروح تقول له خويك هيك قصته، انشاد حواليه مشان اجي اتعنى وجي. راح المرسال ما كذب خبر، طب الديرة الاخرى، راح الرفيج وقال له يبشر، اما نلقى له بيعدنا هيك كم وحده، نشوف له وحده منها خيو وزلمه عزيز وغالي وزلمته مبين تشرف به. لا تمام توكلنا على الله. رد المرسال قال له ازلمه من الصبح الشايب كوى محرمته ولبس هدومه وقال يا الله، وسرى السري التذيب ما حدا شافه. العصر طب الديرة البيها رفيجه، اول ما خش الجريه فات قاعد يمشي بالدرب خيوه، تلقاه شاب متوسط بالعمر، لو من صار نواته اثنيناتهم صار نواتهم باب. الشاب احترف على الباب وسب الباب، الشايب وقف واحترف وراه، قال له ابن اخوي والحرام سبيت هالباب، خير ايش بي؟ قال يا عمو لونك تعرف ايش بي ورا هالباب. قال له ايش بي يا اخي؟ يقول لي هو عنده فضول شوي يعني شايب. قال له ورا هالباب خاتون. قال خاتون؟ قال ايه والله يا عمو خاتون. قال شنو هاي خاتون؟ قال خاتون شفتها وصاح القلب وضاع العزم والحيل، وشميت ريح الزلف وتقول مسكوهين، والعين عين الغزال وسودة الظلام والليل، وطول جديلة متر ويا العذيب تميل، وما بي بحلاها بنسة وبمحصنات الخيل، وإن شافها راعى البخت يصلي النبينا بحيل، وإن شافها غاد البخت يحوفها هلها بليل. الشايب صفن خيوه تقلط عليه العمى، قال له شلون هاي؟ قال له خاتون ما بي بحسنها لا بهالديرة ولا بكل مطرح. ابنوب دار ظهره الشاب ومشى، والشايب واقف خيوه، قام يتخيل سوالف الشاب هذاك، اما يولي طوله جديله متر والهنيه خيوه هذا نفسه خضر عليه. عد ما دار ظهره الشايب يريد يمشي، كان الباب يطلع له صريج السرجي، طلعت له طقه وانفك الباب هزدان، والشايب احترف ودحج. يوم ان وقفت قباله حس حاله بغير دنيا، جمال مو مثل يوم من قالوا هذاك الشاب اضرب، احترف هيش دحج هيش بشارع دحج هيش ما بحدا غير هو وياها. قال انت خاتون؟ هزت براسها، قالت له ايه. قام الشايب تقلط عليها وقال يا خاتون ويا خويتين من حسنك والله تعلين، يا ولي شلون موقفينك على الباب وبعقل اهلك مجانين. ردت عليه خاتون وقالت له يا شايب مدري من وين لا فينا بهالحكي يا زين، اهلي دواس الظلمة اهلي مهم مجانين. اكسرت قلبه خيوله من قالت له يا شايب. قام رد عليها قال يا ولي شايب ماني شايب رأت العمال عيونك، والله انقضبتك بيدي كل اهلك ما يفكونك. خيون هبلت تقلطت عليه وقالت له يا عمو انت البديت وبالحكي والله تماديت، معضل بيها خواطر ومعضل بيها حرمة بيت. رد عليها النوب خيوه قالها يا ولي عمو مأني عمو عمي انا انت يا بنيه، بحبه وحده من رقبتك حلقك ما يعدى المية. ردت عليه قالت يا ابو شيبة تدلل وعلى الباكوره تحندل، يا ول والله حبيتك حب ولا خلي ظهرك يتعدل. اكسر ظهره بنوبة خيوه، قال لها تشوفين الظهر محني امن الهموم الكثيرة، يا لون تشوفين قليبي انيران وتورى الديرة. قالت له توك كنت تتملع قمت تشكي لي همومك، ان حليت زرار الزيج الا ورك بهدومك. هذا طلع صبط الدخان انحمس خيوه، قام يبرم بالسكاره وامها من غاد تصيح يا خاتون. قال لها يا ولد شوفين الشعر ابيض من هالدنيا الغداره، شوفين الشيب براسي من هالدنيا الغداره، الفك انت وامك بورقة هالسيكارة. خرن دموعه. خيوه هاي تقلطت عليه النوب، دحجت لنا دمعة بعينه، قالت يا ولي شايب لسعنا ما بلشنا، قامت تخر دموعك، ان هفيتك بجديلة والله لكسر ضلوعك. هذا لو من تقلطت عليه خيو الباكورة وقعت من ايده، من زينها ومن حسنها. دحج عليها هجدان صفن صفن صفن، قال يا رب ان شاء الله بلاني يعني. قال لها يا ول يا بنت دحج المجاري عيوني أمن الدمع محفورة. قال دحجي المجاري عيوني أمن الدمع محفورة، كل ما يقول اللي عموه اتحفر القاع الباكورة. انسحب خيو ما هو قدها. دحجت على الشايب هيج انكسر قلبها، قالت يا عمو قربانك يا عمو اني ندمانة وان دائما ما تفيدي، وانا نزلت دموعك تمسح دموعك بيدي. قال يا بنت يا تشفك مثل الحليب والنساء مثلك ما تجيب، حطيت ايدك على خدي وخليتي جرحي يطيب، وفطنتيني بشبابي يا لو مني كن الذيب، وتحرم علي النساوين لو من ما شمسي تغيب. خيو دار ظهره ومشى، لو منه مشى شوي لغادي خيو الشاب شافه اول نوبه، لو منه سب الباب واقف ويدحج عليها ذاك. قالوا ها عمو، قال وليش عمو، لا ظل بيها عمو ولا خالو. قالوا ملعون باب اهلها كل من يعدي يسبه، كل من يسولف خاتون تحط العله بقلبه. ورد الشايب على اهله خيوه وما عاد يريد الجيزه بنوب. وسلامتكم. قالوا شلون هاي؟ قال له خاتون ما بي بحسنها لا بهالديرة ولا بكل مطرح بنوب. دار ظهره الشاب ومشى، والشايب واقف خيو قام يتخيل سوالف الشاب هذاك. اما يولي طوله جديله متر والهنيه خيو هذا نفسه خضر عليه. عد ما دار ظهره الشايب يريد يمشي، كان الباب يطلع له صريج السرجي، طلعت له طقه وانفك الباب هزدان، والشايب احترف ودحج. يوم ان وقفت قباله حس حاله بغير دنيا، جمال مو مثل يوم من قالوا هذاك الشاب اضرب. احترف يش دحج يش بشارع دحج يش ما بحدا غير هو وياها. قال انت خاتون؟ هزت براسها. قالت له ايه. قام الشايب تقلط عليها وقال يا خاتون ويا خويتين من حسنك والله تعلين، يا ولي شلون موقفينك على الباب وبعقل اهلك مجانين. ردت عليه خاتون وقالت له يا شايب مدري من وين لا فينا بهالحكي يا زين، اهلي دواس الظلمه اهلي مهم مجانين. اكسرت قلبه خيوله من قالت له يا شايب. قام رد عليها قال يا ولي شايب ماني شايب رأت العمال عيونك، والله انقضبتك بيدي كل اهلك ما يفكونك. خيون هبلت تقلطت عليه وقالت له يا عمو انت البديت وبالحكي والله تماديت، ما اظل بيها خواطر وما اظل بيها حرمة بيت. رد عليها النوب خيو قالها يا ولي عمو ماني عمو عمي انا انت يا بنيه، بحبه وحده من رقبتك حلقك ما يعدى الميه. ردت عليه قالت يا ابو شيبه تدلل وعلى الباكوره تحندل، يا ول والله حبيتك حب ولا خلي ظهرك يتعدل. اكسر ظهره بنوبه خيو قال لها تشوفين الظهر محني امن الهموم الكثيره، يا لون تشوفين قليبي نيران وتورى الديره. قالت له توك كنت تتملع قمت تشكي لي همومك، ان حليت زرار الزيج الا ورك بهدومك. هذا طلع صبط الدخان انحمس خيوه، قام يبرم بالسكاره وامها من غاد تصيح يا خاتون. قال لها يا ولد شوفين الشعر ابيض من هالدنيا الغداره، شوفين. الشايب كوى محرمته ولبس هدومه وقال يا الله، وسرى السري التذيب ما حدا شافه. العصر طب الديره البيها رفيجه، اول ما خش الجريه فات قاعد يمشي بالدرب خيوه، تلقاه شاب متوسط بالعمر، لو من صار نواته اثنيناتهم صار نواتهم باب. الشاب احترف على الباب وسب الباب، الشايب وقف واحترف وراه. قال له ابن اخوي والحرام سبيت هالباب، خير ايش بي؟ قال يا عمو لونك تعرف ايش بي ورا هالباب. قال له ايش بي يا اخي؟ يقول لي هو عنده فضول شوي يعني شايب. قال له ورا هالباب خاتون. قال خاتون؟ قال ايه والله يا عمو خاتون. قال شنو هاي خاتون؟ قال خاتون شفتها وصاح القلب وضاع العزم والحيل، وشميت ريح الزلف وتقول مسجوهين، والعين عين الغزال وسودة بظلام والليل، وطولة جديلة متر ويا العذيب تميل، وما بي بحلاها بنسة وبمحصنات الخيل، وإن شافها راعى البخت يصلي النبينا بحيل، وإن شافها غاد البخت يحوفها هلها بليل. الشايب صفن خيو تقلط عليه العمى. اليوم نريد نحكي لكم قصة خاتون والشايبة لدورة جيزة لعيون خالي سمعة والشيخة وكل قوم الشيخة والبو محمد حياهم الله، نقول وعمر السامعين يطول. هذا يا جماعة كان بي الشايب ميسور الحال، الله منعم عليه، عمره بال85، رمال مرض فترة من الفترات وقام على حيله وصحة، قام يمشي على رجليه، قضى بحلق ولاده، يا ولادي جوزوني ولا اريد الجيزة. ولده مشان ما يكسرون بخاطره، والله يابا رحنا على فلان ما يفعل يمضي، رحنا على فلان ما يفعل يمضي. أزلمة حس انه ولده ما يريد يجوزه، له صديق متحزن بيه، اول الدايرين بلاد ومعاشرين عباد. قام درب له مرسال من جوا لجوا، وقال للمرسال تروح تقول له خويك هيك قصته، انشاد حواليه مشان اجي اتعنى واجي. راح المرسال ما كذب خبر، طب الديرة الاخرى، راح الرفيج وقال له يبشر، اما نلقى له بيعدنا هيك كم وحده، نشوف له وحده منها خيو وزلمه عزيز وغالي وزلمه مبين تشرف به. قال تمام توكلنا على الله. رد المرسال قال له ازلمه من الصبح شيب براسي من هالدنيا الغداره، الفك انت وامك بورقتها السكاره. خرن دموعه خيو، هاي تقلطت عليه النوب، دحجتنا دمعه بعينه، قالت يا ولي شايب لسعنا ما بلشنا، قامت تخر دموعك، ان هفيتك بجديله والله لكسر ضلوعك. هذا لو من تقلطت عليه خيو الباكوره وقعت من من زينها ومن حسنها، دحج عليها هجدان صفن صفن صفن، قال يا ربي ان شاء الله بلاني يعني. قال لها يا ول يا بنت دحج المجاري عيوني أمن الدمع محفورة، قال دحجي المجاري عيوني أمن الدمع محفورة، كل ما يقول اللي عموه اتحفر القاع الباكورة. انسحب خيو ما هو قدها، دحجت على الشايب هيك انكسر قلبها، قالت يا عمو قربانك يا عمو اني ندمانة والندامة ما تفيدي، وانا نزلت دموعك تمسح دموعك بيدي. قال يا بنت يا تشفك مثل الحليب والنساء مثلك ما تجيب، حطيت ايدك على خدي وخليتي جرحي يطيب وفطنتيني بشباك.